اڑے برات، برات یک دومی کے گونا گپ نہ جناں۔ دو برات یکے مات ءِ لاپا چی پیدا بیتگاں، یکے مات ءِ شیر متکگے، یکے پلیٹ ءِ توکا ورگ وارتگے، یکے گلاس ءِ تہا آپ تنگتگے۔ گپا نیاں۔ وجہ چیے؟ آئی ءِ جن چیزے گوشی او اشی ءِ جن دگہ چیزے گوشی۔ اے ڈولی جنانی وجہ چی شما وت ما وت گپا یل بدیتا۔ اڑے شما اور پیدا بیتگے، اور رستگے، اور مزن بیتگے۔ چی گپ بیتا شمے درمیان کہ شما یک دومی گپ پہل کت مکنے؟ اڑے جن و مرد 10 سال، 20 سال، 30 سال زندگی گوستا، اور یکی بسترا وپتگاں، یکی تالے توکا ورگے وارتا، نشتگاں، اور بیتگاں۔ کسانے گپی، یک کسانے گپی سرا وجہ چی بیتا؟ وجہ طلاق کپتا، سون بیتا۔ وجہ چی؟ وجہ بس کسانی مسئلہ۔ 30 سال دوستی، 20 سال دوستی، چو آسانی سر شما یل دا؟ وجہ چیے؟ انا ایشیا منی گوما چو پرچا کو؟ منی گپے پرچا نہ زو؟ منی گونا چیے چوشی گو؟ منی بابتا پرچا چوشی گو؟ برات گو براتا زار، جن گو مردا، اڑے پت گو چکا زار، پت گو چکا، ہما پتا کہ ای چک پیدا کتا آرتا، گو چکا زارے۔